السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرنا سارے ول ہوسو۔ میں احمد جمال تے تساں تکنے ہو پے اے جے کے پیراڈائز۔ جناب والا، اج نا ولاگ، اج نی ویڈیو، میں جلیا ساں میرپور۔ میرپور جانے ہوئے ایک ورکشاپ آئی ہے استاد ماکھے ہوراں نی، تے میں سوچیا کہ تساں کی ایک ایسی ورکشاپ وزٹ کرائی جائے کہ جڑے میں آنا کہ آل راؤنڈر بندے ہن، پورا موٹر سائیکل وغیرہ ہر چیز آپو تیار کرنے، رنگ وغیرہ جو کچھ آکھسو اے کری گھنسن۔ تے اچھو ملانے آں تساں کی انہاں نال۔ اے تکو جی، ورکشاپ نا نام ہے حیدری آٹوز۔ تے اے پلچورہ موڑ نے نال ہی اتھے موجود ہے۔ تے تکو کہ جناب یاماہے 70، ہونڈے وغیرہ ہر چیز اے کوئی تیار کرنے پے پرانا ماڈل۔ جناب، اساں نال موجود ہیں ڈاکٹر زاہد صاحب۔ تے اے بندیاں نے ڈاکٹر نہیں، موٹر سائیکلاں نے ڈاکٹر ہیں۔ تے تیار کرنے پے، کیڑا ماڈل ہے جناب اے؟ اے 2005 ماڈل ہے۔ 2005 ماڈل تے لگنا بالکل جینوئن تیار کرنے ہو پے۔ جی ہاں جی، جینوئن تیار کرنے۔ ٹینکی ٹاپے اپنے نے اس نے؟ جی ہاں، ٹینکی ٹاپے فریش اپنے پے۔ اے منگوائے کتھوں نے؟ اے جناب، اس نے جینوئن جدوں نا سکوٹر نکلیا، ادوں نے لوائی تے رکھے سن بندے۔ بندہ اس نا مطلب کافی شوقیہ بندہ ہویا۔ جی ہاں، بندہ شوقیہ سی۔ اچھا۔ موٹر سائیکل رلیا سی، فارغ ہویا سی، تقریباً اینڈ کنڈیشن سی اس نی۔ اچھا، تو باقی اس ٹینکی ٹاپے تکائے جناب، اس تیار کروانے سے اساں کی دتا ہے اسپیشل۔ اچھا۔ اے بہت دوروں آیا موٹر سائیکل ساڑا کول تیار ہونے سے۔ باقی انہاں چیزاں کی نکل وغیرہ پتہ لگنا بالکل نویاں لگیاں نے، نویاں نے یا اوہ پرانیاں نکل کرائیاں؟ اے جناب جینوئن گرپاں نے نکل کرائیاں۔ اچھا، اے جینوئن گرپاں جناب نکل ہوئیاں، تکنے پے تساں بالکل شائن پتہ نہیں لگنا۔ جی۔ تے باقی جڑا فریم رنگ ہویا اس نا تے فریم جناب اس نا رنگ کرایا ہوا ہے۔ آپو رنگ کیتا ہے یا باہروں کرایا ہے؟ اے رنگ کرایا بھٹی نا۔ بھٹی نے رنگ کروایا نے، ٹھیک ہے جی۔ تے اس نا تقریباً اگر پرانا ماڈل کوئی بندہ تیار کروائے تے اس نے پر ٹوٹل خرچہ کتنا آئی جانا ہے، گل دسو؟ اے بندے نے لحاظ پر خرچہ اچھنا، جتنا بندہ شوقیہ ہوئے۔ شوقیہ ہوئے، اس نے حسابے پر خرچہ ہوئے۔ اساں تے تقریباً 80,000 وچ وی تیار کری دینے، 60,000 وچ وی تیار کری دینے۔ اچھا۔ بندہ جتنا خوش ہوئے، اساں اس کی اس نے حساب پر تیار کری دینے۔ تے اے جتنا گڑ بس اتنا ہی میٹھا ہوسی۔ اے بندے جینوئن تیار کروایا؟ اس بندے جینوئن تیار کروایا، سکوٹر پر 1.5 لکھ روپیہ خرچہ آئی گیا، موٹر سائیکل پر کوئی بندہ ہتھ نہیں رکھن لگا، اے چیز دیسی لگی ہے، اے جینوئن لگی ہے۔ ماشاءاللہ جی، بالکل جینوئن موٹر سائیکل تیار ہویا۔ 70 اگر تساں تیار کرو، مثلاً اج کل لوگ کرنے نا کہ جنہاں کی شوق ہونا ہے، گول لائٹ والے تیار کروانے، فینسی ٹائپ نا، اس جی، کیفے ریسر بھی تیار کرنے ہاں جی، اج اسی کوئی آیا ہوئے جسی تیار کری دینے۔ اس نے اندازاً کتنا خرچہ آئی جانا اج کل نے دور نے مطابق؟ اج کل نے دور پر تے ویسے مکینک سارے 1.5 لکھ روپیہ کنے، 2 لکھ روپیہ کنے، لکھے چ کری دینے۔ اچھا۔ اساں 40، 50 ہزار چ کری دینے ہیں۔ 70، 40، 50 ہزار چ تساں مکمل تیار ہو جاسی، گول لائٹ والی، جنہاں کی شوق ہے۔ اکثر ہیں جیڑی ینگ جنریشن ہے، انہاں کی شوق ہونا ہے انہاں موٹر سائیکلاں تیار کرانے نا، ہونڈا تیار کروانے، لیکن کافی گھٹ لوگ، لیکن 70 زیادہ تر لوگ تیار کروانے۔ تے اس نے واسطے بھی بالکل بااعتماد ادارہ۔ تے اچھو تساں اتھے وزٹ کرو، اپنے موٹر سائیکل وغیرہ سجیشن کنے دا کوئی بھی تساں اتھے اچھی سکنے، اپنے موٹر سائیکل تیار کروانے ہون۔ ڈاکٹر زاہد صاحب ہیں، استاد ماکھا نے سارے اسپیشلسٹ جیڑے ہیں، تے سارے موٹر سائیکل میں آنا کہ یاماہا ہوئی گیا، ہونڈا ہوئی گیا، جس طرح نا جو موٹر سائیکل آنسو، میں آنا کہ ہر چیزے نے استاد ہیں، ہر فن مولا۔ اے سی اج اساں نا ولاگ شارٹ جیا جیڑا تساں نی خدمت وچ پیش کیتا ہے۔ ملساں انشاءاللہ اگلی کسے چنگی جی ویڈیو، تب تک اپنا بہت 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 سارا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ حافظ۔